مساء الخير مشاهدينا الكرام ورمضان كريم، وياكم دينا البياتي ببرنامج Chance من داخل T-Mall. مني السؤال ومنكم الجواب مع جوائز قيمة. خليكم وياي ونستقبل أول مشارك. مساء الخير. مساء الخير. شلونك؟ الله يسلمك. شو اخبارك؟ والله الحمد لله. شلون هالاجواء ب T-Mall؟ والله الحمد لله زينه. دائما تسوقين منه؟ لا والله هذا اول مره. اول مرة. شلون أيوة. شفتي؟ بعدني، اي والله بعدني هسه توني. زين، شلون تقيمين اسعاره؟ والله بعدني ما قلت لك، هسه دخلت نودي، اي والله. يلا ان شاء الله دائما هنا. حياتي، تسلمين قلبي. طبعا عندنا مسابقة. اي بلي. إذا فزتي بالمسابقة راح تربحين جائزة، ما عدا الجائزة اسمك راح يدخل بقرعة ويمكن تربحين هاي السيارة. يلا الله كريم. شنو رأيك؟ عادي. حظك حلو؟ ان شاء الله. إن شاء الله، إن شاء الله. ما أقدم جسر في العالم؟ اقدم جسر. جسر. ما أبسط لك إياها؟ اي بلي. فرنسا، تركيا، ألمانيا. هو بين تركيا او فرنسا. Okay. فرنسا او المانيا. لا. عفوا، تركيا لو اكو اختيارات. فرنسا، تركيا، ألمانيا. تركيا. صح، ربحتي ويانا جائزة. شكرا. لا، حظك حلو. إيه، الحمد لله. إن شاء الله دائما. الله يسلمك حياتي. إيه، شكرا. من T-Mall مقدمة. شكرا. وهذا الكارت همين مقدم من T-Mall، عليه تخفيضات 5%. إيه. وهاي همين اسمك دخل بالقرعة. يلا الحمد بعد شو لله. تريدين؟ الحمد لله. يلا. وتشكر علينا. ان شاء الله دائما حياتي، من تسلمي. قلبي. مع هلا. السلامة. سلامة، شكرا عيني. مساء الخير. مساء الخير. شلونك؟ الله يسلمك، تسلمي. شلون هالاجواء ب T-Mall؟ الحمد لله زينة. دائما تسوقين منه؟ إيه ان شاء الله. اسعارهم شلونها؟ زينة. زينة. الحمد لله. طبعا انت شاركتي ويانا بمسابقة، اذا فزتي ويانا بمسابقة الك جائزة، ما عدا الجائزة اسمك راح يدخل بالقرعة ويمكن تربحين سيارة. ان شاء الله. جاهزة؟ ان شاء الله. ان شاء الله. سؤالنا يقول: ما هي درجة الحرارة الطبيعية لجسم الإنسان؟ أبسطها. ها. راح أعطيك خيارات، أبسط لها. يلا. 20 مئوية، 33 مئوية، 37 مئوية. 37 يا إمام، ها والله ما متأكدة، 37. زين، هي من ورا عبالي تباوع على إيدي. لا لا. تعالي تفضلي، تعالي شاركي ويانا. أعيد لك السؤال. يا. يقول: ما هي درجة الحرارة الطبيعية لجسم الإنسان؟ 20 مئوية، 33 مئوية، 37 مئوية. 37. يعني انت كنتي ورايا ما شفتيها، جيتي هنا ما شفتيها، انت هيك صار لي ساعة هيك اسوي هم ما شفتوها. انا بعد ما علي عتب، خسرتوا ويانا. يلا حظ اوفر بالمرة الجاية، مع السلامة. مساء الخير. مساء النور. شلونك؟ الله يسلمك. شلون الاجواء ب T-Mall؟ والله الحمد لله زينة حلوة. حسك متشنج. لا والله، ليش متشنج؟ لا والله. طبعا هنا عندنا مسابقة. نعم. واللي اذا فزت بهاي المسابقة لك جائزة، ما عدا الجائزة اسمك راح يدخل بقرعة ويمكن تربح هاي السيارة اللي وراك. يلا ان شاء الله خير. حظك حلو؟ ان شاء الله. لا. ان شاء الله. ان شاء الله. السؤال يقول: كم ثانية في اليوم الواحد، أي 24 ساعة؟ دقيقة 60 ثانية، الساعة 60 دقيقة، 60 في، لا، 60 في 24، اي. أبسطها لك؟ اي بس. راح أعطيك ثلاث خيارات: 82,000، 84,000، 86,400. 86,000، ها؟ ايش قد؟ 36؟ لا خالة، لا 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 لا. لا، شنو خيارات عيديها؟ 82,000، 84,000، 86,400. 86,400. صح؟ صح. خلاص جوزي منه. بس خلينا نجاوب يا معودة. لا لا، صحيح، اي هذا هو. ربحت ويانا. إيه. طبعا الهدية مقدمه من تيمون. نعم، يا الله، هاي شو اسمه. وايدك هاي الهديه، وعندك هذا الكارت همين عليه تخفيضات، واسمك راح يدخل بالقرعه. قرعة مال شنو؟ مال السيارة؟ مع السياره. خير ان شاء الله، يا الله. ومستمرين وياكم من داخل تيمول. لەگەڵ خەڵاتە گەورەکانی تیمۆڵ لەگەڵتانەبین. انتظروني طيلة أيام رمضان مع برنامج تشانس. وممكن تحقق حلمك ويانا وتربح سيارة. Kim bilir, belki Timol'da bizimle bir araba kazanabilirsiniz. أنتظركم طيلة أيام رمضان في تيم مول مع جوائز كبيرة. Sorular bizden, şansınızı deneyin bizimle. كل يوم في مول تيم مول. Bekleyeceğiz sizi. خۆتان بێبەش مەکەن لە خەڵاتەکانی تیمۆڵ. شلون الأجواء بتيم مول؟ والله زين. زينة؟ اي. أسعارهم شلونها؟ مناسب، كلش مناسب، اي. طبعا أنت راح تدخل مسابقة ويانا. نعم. إذا فزت بهاي المسابقة إلك جائزة، ما عدا الجائزة اسمك راح يدخل بالقرعة ويمكن تربح سيارة. ان شاء الله. جاهز؟ جاهز. السؤال يقول: كم لغة رسمية معتمدة في جنوب أفريقيا؟ والله يعني حاول. ما اعرف. أنا أساعدك بس أنت حاول. ما اقدر والله. أعطيك خيارات؟ ان شاء الله. الخيار 9، 10، 11. 9. عوف ال9، 10 و11. 10 و11، 10 و11، 11. طبعا صحيح، هاي أنا غششتك. طبعا فزت ويانا، هاي الجائزة مقدمة من تيمول، وعندك هذا الكارت عليه تخفيض 5%، وطبعا اسمك راح يدخل بالقرعة ويمكن تربح سيارة. ان شاء الله. تفضل. شكرا عيني. مبروك، شايف كل الخير. يا هلا وسهلا. شلونك؟ الحمد لله. شو اخبارك؟ الحمد لله، تسلمين، الحمد لله. شلون هالاجواء بتيمول؟ والله أجواء كل الزينة، كل الزينة هنا، وأسعارهم مناسبة ولهذا أنا بيتي قريبة من هنا، كل مرة من دائما تتسوقين منا؟ أكيد، لأن أسعارها مناسبة. طبعا انت اشتركتي ويانا بمسابقة، اذا فزتي بهذا المسابقة الك جائزة، ما عدا الجائزة اسمك راح يدخل بقرعة ويانا ويمكن تربحين هذيك السيارة. أي، أني متسوقة، كم مرة متسوقة ومخلية اسمي بالقرعة. ها، من يقول جزء ويانا راح تربحيها. يا الله. شلون حظك؟ والله الحمد لله. زين؟ الحمد لله. الحمد لله. الحمد لله. السؤال يقول: ما هو أكبر المحيطات في العالم؟ أكبر المحيطات بالعالم. أعطيك خيارات؟ إيه، أكثر. المحيط الهادئ، الأطلسي، الجنوبي. يمكن محيط الأطلسي يمكن. عوفك من الأطلسي، المحيط الهادئ أو الجنوبي. الهادي، ها. طبعا أنت شفتيها يمكن. الهادي، محيط الهادي. صحيح، ربحت ويانا جائزة مقدمة من تيمول. طبعا بنتك اللي ساعدتك؟ اي، هاي بنتي. تعالي تفضلي شاركي ويانا. زين، هسه الجائزة المن انا انطيها، الك لو لبنتك؟ مو مشكلة، إلها وإلي هاي واحد، احنا اثنيناتنا واحد. يلا okay. طبعا جائزة مقدمة من تيمول. وهذا الكارت عليه تخفيضات 5% من تتسوقين. وهذا همين اسمك دخل بالقرعة ويانا. شكرا، تسلمي. العفو، فرصة سعيدة. تسلمين. قبل ما يعني اروح من يمك، كلمة وجهية تيمول. والله أوجه لهم كثير الشكر، التيمول وكل الموظفين هنا كلش خدومين ويانا. من أجي هنا يعني على مود شنو أجي؟ دا أشوفهم يعني كلش يخدمونا يعني بالإخلاص، خصوصا هاي اي ويانا كلش زينين هم، اي والله كلش زينون وكلش خوش حبابين. تمام، فرصة سعيدة. تسلمين. مع السلامة. مع السلامة، يا أهلا وسهلا. السلام عليكم. عليكم السلام. شلونك؟ الحمد لله، الله يسلمك. شلون اجواء تيمول؟ كل زينة. كل زينة؟ طيبة. دائما تتسوقين منا؟ على طول إيه. يعني قريبة هنا احنا بيوتنا سكن يعني. زين، اسعارهم شلونها؟ لا زينة زينة، تقريبا نفس السوق. طبعا انت شاركتي ويانا هسه بمسابقه، اذا فزتي ويانا راح تربحين جائزه، ما عدا الجائزه اسمك راح يدخل بالقرعه ويمكن تربحين سياره. ان شاء الله. جاهزه؟ ان شاء الله. حتى لو ما عرفت السؤال تغني لنا؟ لا والله ما اقدر اغني، شوفيني لابسه اسود. ان شاء الله اخر لحظه. شكرا. السؤال يقول: كم نسبة الجبال الجليدية الموجودة تحت سطح الماء؟ ما اعرف. أعطيك خيارات؟ طيب. 85%، 90%، 95%. تقريبا 90%، قولي وسط نقول. صحيح، ربحت ويانا جائزة. طبعا هاي الجائزة مقدمة من تيمول. شكرا. وهذا الكارت همين عليه تخفيضات 5%، واسمك دخل بقرعة ويانا. نعم، شكرا. مبروك الفوز. شكرا شكرا، تسلمون. شلونك؟ هلا بيش، هلا. شو اخبارك؟ الحمد لله. شلون هالاجواء بتيمول؟ الحمد لله، كل شيء يعني. اسعارهم شلونها؟ مناسبة، كل شيء زين. راح تدخل ويانا مسابقة مقدمة من تيمول، إذا فزت بهاي المسابقة لك جائزة، ما عدا الجائزة اسمك راح يدخل بالقرعة ويمكن تربح سيارة. تمام. عندك سيارة؟ لا والله. تحب السيارة؟ اي والله. يلا إن شاء الله. إذا ما عرفت السؤال لو تغني لو تقول شعر. اذا ما عرفت شنو السؤال رأيك؟ اقول شعر. يلا okay. السؤال يقول: كم تبلغ نسبة الماء الموجود في الدماغ البشري؟ 95. حبسطها لك. 58، 68، 78. اصعد بلا ما تنزل. 78. صح. طبعا فزت ويانا بجائزة مقدمة من تيمول. تفضل. وهذا الكارت مقدم من تيمول همينة، إلى تخفيض 5%. اسمك أكيد دخل بالقرعة وإن شاء الله تفوز بالسيارة. ان شاء الله. ما راح تقول شعر؟ حتى لو فزت. اذا فزت ما في شعر. يلا شوية. ما اعرف والله الا بالموبايل. يلا عادي. يقول: ما ادري السبب باعضاي، ما ادري السبب بيك، يتخربط دقات قلبي من حاكيك. شكرا وألف مبروك الفوز. الله يبارك لك. مع السلامة. ومستمرين وياكم من داخل تيمول. شلون هالاجواء بتيمول؟ والله اجواء كلش حلوه. هاي اول مره تتسوق منه؟ اول مره نسوق من عنده، بس اجواء كلش حلوه، يعني حكوا لي عليه اصدقائي وهذا فجيت عليه. يلا ان شاء الله دائما. ان شاء الله. طبعا انت دخلت ويانا بمسابقة، اذا فزت لك جائزة، ما عدا الجائزة اسمك راح يدخل بقرعة ويمكن تربح سيارة. ان شاء الله. عندك سيارة؟ عندي سيارة. ان شاء الله تربح الثانية. نربحها ونبيعها. ان شاء الله. شلون حظك؟ والله مو هالقد يعني، بس عندي بنتي شوي حظها زين. ايه تعالي. لا لا، ان شاء الله حظك حلو ويانا. سؤالنا يقول كم عدد لاعبي كرة اليد؟ كرة اليد اعتقد 5. هي 7 و9 و11. 7. فزت ويانا. ان شاء الله. هذا حظ بنتك. ان شاء الله. طبعا هاي الهدية مقدمة من تيمول، وهذا همين عليه خصم 5%. شكرا. يعني مسواك تتسوق من تيمول. okay. واسمك همين دخل ويانا بالقرعة. بعد يوميا راح نجي نسوق. يوميا هنا؟ يوميا نجي نسوق. يلا يوميا راح اشوفك هنا. شكرا شكرا. ايش عندك التيمول؟ كلمة. والله يعني اتمنى انه يبقى على هذا، يعني اسعاره كلش مناسبة، ويبقى على هذا ال range مالته. يعني ما يصعد سعر. مالته. اي يعني بعض المولات يعني بس بداية، يعني بداية يكونوا مخفضين بالاسعار وهذا، بعدين من الناس تقوم تقبل عليهم شوية يصعدون بالاسعار. فاحنا نتمنى يبقى على هذا النسق مالته او ال range ماله. لا ان شاء الله ما يصعد اسعاره. ان شاء الله. يلا فرصة سعيدة. شكرا. مع السلامة. مرحبا. مرحبا. شلونك؟ الله يسلمك. شلون هالاجواء بتيمول؟ يعني جو طيب حلو الحمد لله. هاي اول مرة هنا؟ لا جايين قبلها. دائما تتسوق منا؟ مو دائما لا. اسعارهم شلونها؟ تقريبا يعني من ويا اسعار السوق، بس يعني المفروض هم يصيرون ارخص من السوق. اي العشرات. طبعا انت اشتركت ويانا بمسابقه، اذا فزت بالمسابقه راح تربح جائزة، ما عدا الجائزة اسمك راح يدخل. كلمة اذا شيليها. كلمة اذا شيليها. اذا هي تفوز ويانا واسمك يدخل بالقرعة ان شاء الله. بس جاوب صح. والله على الله. حظك شلونه؟ الحمد لله اشكر. زين؟ اي لا الحمد لله. لا حظك ويانا اكيد زين. ان شاء الله. ان شاء الله. كم تبعد نقطة ضربة الجزاء عن خط المرمى في ملعب كرة القدم؟ 12 ياردة. متأكد؟ على اللي سمعته واللي يعني دائما كنا نلعب نحن صغار نحسب 12. 12 منا ترى يجوز هو صح، بس انا دا يعني حنطيك خيارات، بس انا اقول لك يجوز صح، بس اني اي 12 ياردة، 13، 14 ياردة. 12 13 14 لا 12. متأكد؟ متأكد. ايش قد بالمية؟ ما اقدر اقول لك 100%، بس 95%. يا صار لي ساعة اريد اقول انت لا ومنا ومنا، بس ما اقدر، يعني انت فزت ويانا. لا لا هو 12 ما يصير 13 و14، هذا مو رقم. لو تقولي لي 12 15 20 اقول لك يجوز اختلف بالرقم. انا هسه هنا ما اعتمدت على الحظ. لا لا معتمد على اعتمدت على الخبرة مالتي. على الخبرة نعم. يعني ماكو حظ. لا لا مو حظ، مو حظ هذه. لا لا مو حظ هذه. طيب فزت ويانا بجائزة مقدمة من تيمول. شكرا. واكيد كارت تتسوق عليه تخفيضات 5%. شكرا لكم. واكيد ان شاء الله راح تفوز ويانا بالسيارة، ما طول هسه فزت. والله على الله، على هالوجه هالبنيه الحلوة. فدوه، شو اسمك انتي؟ انية. انية؟ شنو معنات اسمك؟ انية يعني شو ما يقول انيا قطعيا. قطعيا. اي نعم. اسم كردي. اسم كردي نعم. حلو. فرصة سعيدة، تشرفنا بمعرفتكم، مع السلامة. على الاشتراك وياكم، شكرا. أنا نسيت قبل ما أختم أريدك يعني توجه كلمة التيمول. تيمول مول حلو، مول مرتب، بس يعني المفروض هو صحيح طريق بعيد خارج كركوك، يعني شوي الأقرب. يعني أنت من داخل كركوك تجي هنا تسوق؟ من داخل كركوك جاي يعني أحسب حساب يعني قريب، يعني بيت يم المطار، يعني اللي بعيد عن من الواسطة وطريق بغداد شوية صعوبة عليه يجي لي جاي. بس ما دام شيء زين وهاي حتى لو يكون بعيد. اكيد اكيد، بس يعني شو يقول الجياد يصير نادر، مو دائما، مو داخل كركوك لا اكيد، كل اسبوع مرة، كل 10 ايام مرة يجي يتسوق. يلا ان شاء الله يفتحوا لك فرع ثاني بكركوك. ان شاء الله، وان شاء الله الله يعطيهم الصحة والعافية ويعطيهم البركة ويفتحون فرع اخر قريب، يعني خلينا نقول بنهاية كركوك، خاصة من طرفين. بالنص يتساووا بيناتهم. ماشي يعني، شكرا، مع يا السلامة. سلام، يا مرحبا، يا ومستمرين وياكم من داخل تيمول. لەگەڵ خەڵاتە گەورەکانی تیمۆڵ لەگەڵتانە بین. انتظروني طيلة أيام رمضان مع برنامج تشانس. وممكن تحقق حلمك ويانا وتربح سيارة. Kim bilir, belki Tmall'da bizimle bir araba kazanabilirsiniz. أنتظركم طيلة أيام رمضان في تيم مول مع جوائز كبيرة. Sorular bizden, şansınızı deneyin bizimle. كل يوم في مول تيم مول. Bekleyeceğiz sizi. Xotan بێبەش مەکەن لە خەڵاتەکانی تیمۆڵ. شلونك؟ الحمد لله، انت شنو؟ شو أخبارك؟ والله الحمد لله. شلون هالأجواء بتيم مول؟ والله اجواء زين، الحمد لله. دائما تسوقون منا؟ ايه، لان قريب من هناك ونسوق هنا. أسعارهم شلونها؟ والله زينه، يعني بالنسبه الى مناطق اخرى بالكركوك اسعارهم زينه، الحمد لله. شلونك؟ والله الحمد لله زين. شو أخبارك؟ لەخوا بەزیادە باشم. شلون هالأجواء بتيمول؟ باشە، عەیبی نییە، عەیبی نییە. طبعا انت دخلت ويانا مسابقة، اذا فزت الك جائزة، ما عدا الجائزة اسمك راح يدخل بقرعة ويمكن تربح سيارة. شلون حظك؟ والله زينه، الحمد لله. زين، عندك حظ؟ دائما يعني حظي يعني دائما زين، الحمد لله. لا، حظك حلو ويانا. ان شاء الله. اعتقد هذا السؤال هي همين تقدر تساعدك به. اه زين، ان شاء الله، بس هي ما يعرف عربي، يعني اترجم. بالكردي. اه زين. ما هو اول شيء يسمعه الجنين في بطن امه؟ اه هذا یەکەم شتیە کە مناڵ کە لە زگی دایکە گوێ لێ بێت. دەنگی دایکی. يقول اسم امها، يعني قلب امها. صحيح، دقات قلب الام. فزت ويانا. شكرا. طبعا هاي جائزة مقدمة من تيمول. اه شكرا. العفو، وهذا همين الكارت عليه خصم 5%، تقدر يعني تتسوق عليه خصم 5%. اه زين. واسمك همين دخل ويانا بالقرعة. بس أسجل اسمك ورقم تليفونك. مساء الخير. مساء النور. شلونك؟ اهلا وسهلا عليك. شلون هالأجواء بتيمول؟ والله كلش كلش حلوه، ما شاء الله، ما شاء الله عليه. أسعارهم شلونها؟ كلش رخيصه، احسن من سوقي والله 100 قط. دائما تتسوق منا؟ والله دائما، ان شاء الله دائما، إيه. شلونك؟ شلونك انت؟ شو أخبارك؟ الحمد لله. عادي احكي بالتركماني، ما يخالف. بلاش احتياط وطلمة. يلا عادي. طبعا انت دخلت بمسابقة ويانا، اذا فزت بهاي المسابقة لك جائزة، ما عدا الجائزة اسمك راح يدخل بقرعة ويمكن تربح سيارة. ان شاء الله. شلون حظك؟ والله مو زين. مو زين؟ لا والله. حظك شلون؟ لا، مو زين انا. لا، حظكم ويانا زين. الحمد لله، ان شاء الله، بلكت الله. طبعا الحمد لله لحد الان ما حد خسر وياي. يعني هسه نربح كامل ناخذ السياره؟ ايه، لا، راح ابدل لك السؤال لان هذا السؤال ما اعتقد انت راح تجاوب عليه. بعد شو تريد يعني اكثر من هاي؟ سهل يعني. سهل. ما هو الحيوان الذي يتحمل العطش أكثر من الجمل؟ زرافه. لا، راح أسهل لك، راح أعطيك خيارات: الفأر، القطة، الفيل. الفيل. منا منا. الفار. آخر جواب. هو أنت جاوبت صح، بس واحد من عندهم صح. يا كان صح. ما أدري، أنت قول. الفيل كان. بعد. هو انت جاوبت الفيل والفار. ايه هسه الفيل. لا. الفار. فار هي فازت. ها طبعا ربحتي جائزة ويانا مقدمه من تيمول. شكرا. والديك، وهذا الكارت عليه خصم 5%. إيه. الك لو إله؟ ان شاء الله يربح. انت اخذتي الجائزة، ان شاء الله يربح. ان شاء الله. هذا مال السيارة. هاي السيارة الك. ايه طبعا إلك. وينه هو بس؟ لو الك تقول هاك الجائزة يعطيني السيارة. يلا سيارتي. هذا دخل اسمك هسه بالقرعة. شلون نعرف الرقم يعني؟ هسه راح ناخذ اسمك ورقم تليفونك، راح يتصلون بي. ان شاء الله. شكرا على برنامج هذا. يا لا، حظكم حلو يعني. يا قناة. قناة كركوك. يا اهلا وسهلا. يا اهلا بك. وصلنا وياكم ختام حلقة هذا اليوم. انتظروني غدا بنفس الموعد في تيمول مع جوائز قيمة. أتمنى لكم حظا أوفر.